Maybe you should pull the fucking trigger. Pull the trigger. Ain't nobody gonna do for. صحة رمضانكم وصحة شريبتكم. مرحبا بكم في عدد جديد من برنامج استوديو تكسار. كما راكم تشوفوا راني وحدي. وعلاش؟ لأنه ضحية اليوم هو الزميل إسلام كان صعيب شوية باش يطيح في الفخة. وعلاش؟ لأنه إسلام كان عاس روحه، كان داير كل احتياطاته باش ما نحكموش في الكاميرا الخفية، ولكن رحنا له الحاجة وين ما يقدرش يفيق لنا كامل. ايوه خويا إسلام، كما تدين تدان. إسلام كان عنده ان بروبليم في الدرسه تاعو. الوغ واش درنا حنايا؟ رحنا عند دونتيست وكبرناها. هذاك الدونتيست سي ان بروفيسور. قلنا له بلي اسلام يخاف لي دونتيست، دونك لازم تضخم الامور وتقول له بلي عندك عمليه جراحيه مستعجله لازم ديرها، سينو راح تولي لك اون تومور وراح يصراو لك دي كومبليكاسيون. الوغ هذاك الدونتيست دار لو رول تاعو، اسلام مات بالخلعه. ما نطولش عليكم، نخليكم تشوفوا. هنا ليكيب راهي توجد في روحها باش يفيجيو اسلام، وباش ما يفيقش اسلام وما يكون عنده حتى شك ما رحتش انا واستعنت بالزميل بوطا في هذه المهمه. اسلام الله يخدمك. وحتى الطبيب مهدي عاوننا وقنع اسلام باش يجي عند البروفيسور. هاي خلاص انا جاي لعندك، انا جاي لعندك. اسلام ما جاش وحده، ولكنه جا مع اخوه باش يدير له شويه كوراج. وهنا نقدروا نقولوا راهي بدات المهمه. C'est jamais on fait, jamais que traite-lek. Jamais que traite-lek. Vous n'avez jamais pris de traitement pour ça? Toute une équipe après, C'est bien. Le coach a des antibiotiques, je crois que l'amoxil. وحدك ولا؟ Non, ouais, ça veut dire que l'amoxil c'est des antibiotiques. Il ne fallait pas les prendre وحدك. Il ne fallait pas les prendre وحدك, il fallait consulter un dentiste. Là, là. Parce que qui m'a dit les antibiotiques qu'il faut et les médicaments qu'il faut, alors là on est dans un autre problème. Il fallait consulter un dentiste pour qu'il vous donne les antibiotiques et le traitement qu'il faut, adapté à ça, pour que vous n'ayez pas ce problème. Et là on est arrivé à une situation qui est quand même assez compliquée. Regardez ce que vous avez ici. اسلام تشوكا وما راهو فاهم فيها والو. Ici, là votre scan, regardez ce que vous avez ici. Vous avez une grosse réaction kystique, une grosse formation kystique qui a touché au niveau de votre os. Regardez ici, l'aspect de l'os, il est complètement mité. Mité, c'est-à-dire je vois une trace. Il s'est fragilisé, il s'est mité. Et la racine ici n'est pas soignée. Donc je laisse. Le problème maintenant, je laisse. لازم نديرو عملية جراحية. يا درا فاش راهو يخمم. نحلك بصح نفهمك حاجه قبل ما نديرو اي شيء باسكو بوركوا حنا on est obligé de vous demander de nous faire signer une décharge. La décharge c'est un papier qui va nous protéger هنايا باسكو حنا راح نديرو عمليه شويه صعيبه ما نقدروا نقيسوا اللون ديالك. ولو كان نقيسوا اللون ديالك تقدر تكون عندك هنايا une petite paralysie. Oui. Donc on est très proche du nerf. Vous pouvez avoir une paralysie. Si vous avez une paralysie, vous allez avoir la lèvre inférieure qui va complètement se rabaisser comme ça. À des cartes. Tous les nerfs qui تقدر تشرب الماء ولا تقدر تشوف الماء ولا الماكله كاع ما تحسلهاش تحت لك هنايا. حب الصح والله غير غادني صاحبي باسكو ولات فيها ديشارج، بالك بعيد شريط باراليزا ومام كابابل يتوفى. حنا كنا خايفين شويه من البروفيسور انه ما يلعبش الدور تاعو، لكنه خلعنا انه لعب الدور تاعو بامتياز. نخليكم تشوفوا لا سويت. باسكو كيما نقولوا صارت لي موفيز اكسبيريونس مع Aujourd'hui, est-ce que vous êtes prêts pour l'intervention? Et vous devez me signer une décharge parce que je ne peux pas vous opérer si vous ne me signez pas une décharge. Est-ce que vous avez ramené quelqu'un avec vous pour me signer? Dans la décharge, nous, on décline toute responsabilité pour que ça ait un problème. Ouais. On va décliner toute responsabilité si vous avez un problème.
ما تخافش اسلام، ما تخافش اسلام، انا معك هنا واش تخاف. On est avec vous, ce travail. D'accord, vous laissez ça le travail. On va faire le nécessaire. Vous nous avez laissé traîner les choses. Il ne fallait pas laisser traîner les choses. Il fallait prendre les choses sérieusement. Vous êtes dans la qu'est-ce que vous اسلام كما تعرفوا يبان كوراجو، بصح اوفون هو شويه خواف. على هذيك واش دار؟ قال الطبيب اللي دار فيه كونفيونس، قال له عيط لي الخويا وهو يسيني لي لا ديشارج، والاكثر من هذا انه يدير له الكوراج. بصح الواعره كي قال له باش نوصيه على دارنا ويلاكش ما صرا لي لا قدر الله. حاول خوف شوف العقاب ما تقلقش كان يجي شخص مسيحي ما بعدنيش قال لك عايز لك ما عندكش على مثلي كل برنامج مصر على بالي مش قال في الوقت قال يمكن هذا يقول لك كوكاو شنو كوكاو فيها كوكاو ماذا فيها كوكاو هذو قاعد هاوي الفنان. مش في فرق بيها ويصعصع هذا ديال اللي فاتشو ديك المدورة هذيك المدورة في الوسط هنا شي تحت قال لي هذا كيس ويدخل فيه مشوار قال لي ما ندخل بيرفو هذا مش شكون نهضر مش سي با ميشون قال لي سي ماشي قال لي دير اليوم ما ديرهاش اليوم ديرها ولا ما ديرهاش بكره قال لي قبل ما ديرها عطيتو بوسي مليحه قال لي دايرها رايح دايرها لا جوز ما كثيرش يجوني ولا كل بيت نصح كنت جامي ما باش يشدوني ولا قال كيف هذاك المستوى يا خاه زاد خلال وصايا. لا بيت نصاحبو ولا نصاحبو أنا جايبك وهذا من الفصل ما باين بلي هذا شو بوكيس تقوم بجيس والشيخ بن يتوفى السنة لازم شافها العجوز شايف Qu'est-ce qu'il y a nécessaire باش يجي ياخذوا لا بونسيون تاعو طبعا لا بونسيون تاعو تاعنا شويه لا بونسيون تاعك تحس روحك تاعنا لا بونسيون تاعك تحس روحك بني لا طالع ماشي لا دلوك طالع كيفاش انا ماشي درجه العمليه حاجه اخرى. اسلام ما تخافش رانا معاك وحاجه ما تخصك وراح نجو نطلعوا عليك غير اوبيري برك خلينا من السبايب. اسلام انت درتها لك كامل الضيوف اللي جبتهم لك ودركا جا الوقت باش نديروها بيك. صحة فطورك. هذاك مشروع مهم في نديرها اليوم داروها لي هذا اللي بديت نحط روحي في بلاصه اللي فيكتيم باش بديت نطلب منه السماح واللي غلطت معاه نطلب منه السماح وكاع الجزائر ان شاء الله كما نقولوا دخلنا لبيوتهم هما اللي خلاونا ندخلوا لبيوتهم هما اللي فتحوا لنا كما نقولوا بيوتهم. نقول لهم يعطيكم الصحه ان شاء الله كنا خفاف عليكم وصحه عيدكم وصحه مباركه. اي كلش الصحة لا
اسلام نقول لك الله لا يبليك والله لا يبليك كل المشاهدين اللي راهم يشوفوا فينا. مشاهدينا شكرا لوفائكم لبرنامج استوديو تكسار. جيسبر كنا خفاف عليكم. انا نقول لكم صحه رمضانكم وصحه فطوركم. ما تخافوش سي با لا ديرنيير ايبيزود مازالوا كاين حلقات واحده اخرى راهم جايين في الطريق اي بلان دو سوربريز دونك ما تزابيوش. صحه سحوركم. That's why I need phantoms. I got my doubt at gunpoint. That's why I need ransoms and not be handsome. That's why I got your girl before the money. Honestly, I thought I'd have 30